ڪرسي لڳي ڪرسي تي ويٺي. مان ائين چوان قرآن جي آيت مٽيء تي، ٿانون ڀرڻ واري ڪرسيء تي. سيدا ايڏي مان ڪري ٿي چوي اي کيدڻ منهنجو سلام. سائڻ جو سر جهڪيل آ فرمائي ٿي منهنجو به سلام هجي. جيئن پنهنجو نالو ٻڌي چوي ٿي منهنجا الله خير خجا آواز ٻڌم منهنجو هانء لهندو ٿو وڃي. مولا قبول ڪري. خدا تنهنجي آواز قبر عاليه تي پڄائي. وري ڪنهن کي اڳئين سال مجلس هيء نصيب ٿئي الائي نه ٿئي. تڙپي ٿي چوي قيدڻ واء ٻڌاء منهنجو نالو ڪنهن ڏسي. سائڻ فرمائي ٿي هندا جي تنهنجي خبر مون کي آ پوري شام ۾ ڪنهن کي نه هوندي. الله اڪبر. هندا پڇي ٿي ايها الانصاري من اين انتن او قيدڻ ٻڌاء اوهان جو وطن ڪهڙو آ؟ سيدا امتيون خدا توکي مون کي ائمه بقيع جو زوار بنائي. سائڻ ٿي چوي مدينة محمد اسان محمد جي مديني جو. جيئن محمد جي مديني جو لفظ ٻڌي روئڻ وارا ڪرسي کي اڇلائي اٿي بيٺي. سائڻ پڇي ٿي هندا ڪرسي تون ڇو اٿي آ؟ چوي ٿي ڪيئن ويهان تون منهنجي مرشد زادي جي شهر جي آ. مولا قبول ڪري خدا قبول تنهنجو آواز قبر بتول تي پڄائي. متان منهنجي ملاقات سائڻ زادي ميار ڏئي چوندي هندا تنهنجي شهر ۾ منهنجي شهر جا قيدي مٽن تي بيٺل هيا. الله اڪبر مولا قبول ڪري اڳتي وڌو اڳتي وڌو. ڪرسي تان لهي ٿي چوي ڪيئن ويهان تون منهنجي مرشد زادي جي شهر جي خير. هاڻي تون ڄاڻ تنهنجي اک ڄاڻي سائڻ ٿي چوي هندا مرشد جو نالو. هندا ٿي چوي بسم الله الرحمٰن الرحيم نالو علي آ شهادت پائي 20 سال ٿي ويا. سائڻ پڇي ٿي ٻڌاء آء علي جي پٽن جا نالا چوي ٿي هڪ حسن آ ٻيو حسين آ هڪ اهو عباس آ جڏهن علم کڻي هلندو آ زهرا جون ڌيئر چونديون هن جنهن جا ههڙا محافظ هجن. مولا قبول ڪري سائين لک دفعا هزار مرتبه هزار مرتبه. مولا تنهنجو آواز قبر بتول تي بجائي چوي ٿي هڪ عباس آ جيڪو ويڙهي ۾ هلندو آ علي جون ڌيئون چونديون هن جنهن جا ههڙا نگران هجن انهن جا برقعا ڪير لاهيندو. روئي پيو آ ته هي جملو پڙهڻو نه هو پر ٻڌو روئي اها ئي علت آ زوار جڏهن شمر بي حياء قرآن جي آيت جي چادر لاٿي ڪاڏي نه کڻي ويو اوڏهين کڻي آيو جتي علمن وارو عباس طعنا ڏئي پيو چوي اي غازي جاڳ جنهن جو تون ضامن هئين زينب جو برقعو لهي ويو. آخري لفظ روئڻ وارو هاڻي سائڻ ٿي چوي التعرفي بنات علي او هندا علي جا پٽ ته ٻڌايئي ڇا علي جي ڌيئن جا نالا ياد ٿئي ماتمي جوانو هندا ٿي چوي قيدڻ خيال سان ڳالهاء بي حياون جي دربار آ شرابي ڪرسين تي ويٺل ناپاڪ. ماحول ۾ نالا ڪيئن کڻان. هاڻي خدا هٿ توکي جيڪڏهن ڏنو آ، سينو پيارو نه ڪجان. سائڻ ٿي چوي، اما فضا منهنجي چهري تان وار هٽاء. سڏ ڪري ٿي چوي، هندا ڏس اها جنهن جو نالو کڻي نٿي سگهين، هو ڏس اها زينب درٻار اچي ويئي. روئي ٿي چوي، جي تون زينب آهين، هي سر ڪنهن جو آ؟ سائڻ ٿي چوي، اهو تنهنجو پيئرو حسين آ. چادر اڇلائي ٿي چوي، جي تون زينب آ، ڇا غازي ساٿ ڇڏي ويو؟ روئڻ وارو گهوڙي جي ڳچي ۾ سر آ، لب هلائي ٿو چوي، طعنا نه ڏي، مان موڪل گهرندو. خدا جو قسم آ الائي حڪم ڪيو پر هو سفيد ريش عزادار آ. چوي ٿي بي بي و جي تون هتي آئين آ عباس ڇڏي ويو. عباس جا لب هليا ٿانن ري مان تھ موڪل گهرندو پيو وتان. موٽايو اٿئو ته هاڻي واسطو ٿو ڏيانء. وري ٿو چوانء ڪڏهن پنهنجي ٻچن کي بازار نه موڪلجان. جيئن ٻڌئين هي آقا دادي آزوار چادر لاهي اڇلايائين. يزيد جي اڳيان آئي چوي ٿي خدا جي لعنت هجئي تو پيو چوين تو ڪنهن باغي کي مارايو هي ته زهرا جو ٻچڙو حسين آ سينو پيارو نه ڪجو هي ٿو چوي پنهنجو برقعو لاٿو ٿي ابا پاء منهنجا مهمان ويٺل آهن هڪل ڏئي ٿي چوي او بي حياء توکي مون تي ته غيرت آئي آ مان ان کي ڏسي آئي آهيان جنهن ڪائنات کي پردو سيکاريو زينب جي چادر لٿل هجي مون ڪيئن پائي.